متان سمجهو ته ڪو جھڙو آ. هو پيو مري توکي سڃاڻي. متان سمجهو ته ڪو جھڙو آ. گلاب جو گل جاني منهنجي اکين جو سوجهرو آ. الا اگر ڪنهن شينهن مرد جي ڪلهي تي چڙهي رن شادي ڪري جان ڇٽي. اي رنون سمجهه نه ٿيون تباهه ٿيندي. ميري منا. او حرامي ٻار ڄمندا. بات سنو يي جواني نهين ڪوئي کلونا. ڇو ته اهي اسان جي معاشري کي تباهه ڪرڻ واريون رنون آهن. تو اور ڪيا. پهلي جائو. ڪهان. سيک ڪي آئو. اري ڪيا سيکون. فائزه علي. اڇا هڪڙو منٽ هڪڙو منٽ. مان توسان مران ٿو تنهنجي شادي جي ڪري. مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي. مان سان شادي ڪر. مهرباني ڪري گهڻو ٿي ويو رقص مهرباني ڪري. هاڻي هي پڪو ميڙ ٿي مان سان شادي ڪر. سڪون سان محفل ٻڌو. بم ڊولي بم ڊولي. مائيء جي اڳيان ٻوٿ ٻلي جهڙو ڪري ويهڻو آ. تيتر ۾ چڪان ڏيان تيتر ۾. هيپوڪرسي ڪي ڀي سيما هوتي هي. ديکني ڪو مجھ ڪو سو بهاني تو بنائي. هن مون سان ڄاڻي واڻي ڪئي آ. ايسا ڀي ڪيا مجھ ۾ بتا. ڏاڍو مزو ڏيندي ييڻ ۾. جانتي هون تيري دل ۾ ميري ليي ڪيا هي. هي رامڳڙهه وارا پنهنجي رنن کي بنا ٿڪ جي گوئي ۾ ڇو ٿا يهن ڙي؟ جيڪو چتو هوندو آ نه اهو گانٽ مرائڻ وارو ئي هوندو. چتو چتو هوندو آ. مون کي چڙ ٿي اچي. هي سلطنت جي راڻي جي دوناڙ ۾ آ. اي بابا چتو ماڻهو پيدا ٿي پيا آهن انهن سان منهنجو ڪو به واسطو ناهي. ڄايون چٽو کارائي نه اوڏي بگيون ڏينهن. بس مان هاڻي ڪهڙو پنهنجو منهن ڪارو ڪيان. ٺيڪ هي ڀائي چلو باء.